ئەمڕۆ واحید سندی نووسەر و مامۆستای زانکۆیە کە کتێبێکی بە ناوی جوحاوە بڵاو کردوێتەوە. ئەمێ پرسیاری لێ بکەم زانم ئەم کتێبە ناوەڕۆکەکەی چییە و بۆ جوحای هەڵبژاردوە بیکا بە ناوی ئەم کتێبە و میوانەکەشمان لە زاخۆیە. سڵاو لێبێ کاک واحید، ئەم کاتەو باش. ئەمێ سەرەتا ئەوە ئەومان بۆ ڕوون بکەیتەوە بۆچی وشەی جوحاو هەڵبژارد بۆ ئەم کتێبە، لەگەڵ ناوەڕۆکەکەی هیچ پەیوەندیەکیان بەیەکەوە هەیە؟ بەڵێ سپێدا تە و هەمی بینەرێن کوردساتێ باش بتن. گەلەک سپاس بۆ ئەڤێ دەرفەتێ کو ئەم بشێنت گەل وەدا بەرهەڤ بین و ئاماژێ ئەوان بەرهەمێن خوە بکین ئەڤێ کو مە چاپ کرین. زۆر سپاس بۆ تۆش. کتێبا جحا یەکش وان کتێبایە یە کو دوان ڕوژا دان البازاری دەرچووی و ئەڤ کتێبا هە نە دەف منە وەکو نوێسین. ئەس وەرگێرێ ئەڤێ کتێبا هەمە، لێ دو کتێب مەیێت هەین ڤێرێ یێت کو نی هاتینە چاپ کرنێ. کتێبا جوحایت ئەسڵێ خوەدا کتێبا نویسەرێ ناڤدارێ مصری عەباس مەحمود العەقادی یە. کتێبەکە بەلێ بەلێ پەیوەندیات گەلێک دا هەی. جوحا وەکو کەساتیەکێ پێکەنوک یانژی کەساتیێ ترانە پێکرن و ئاخفتنێن خوەیێن کەنیێ هەمی دەما سەر زارێ خەلکێ تێتە بەحس کرنێ. ئەڤە وەکە ئەم دیسا ناڤ کولتورێ مەێ کوردی دا ژی بناڤێ مەلاێ مەشهور یان مەلاێ مەشهیر بناڤت کین گەلەک جاران پێکەنوک لسەر زارێ وی تێنە ڤەگێڕانێ. یەکش وان کەساتیایە کو ناڤ گەلەک ملەتان دا هەی شارستانیەتێن جدا جدا شارستانیەتا ئەوروپی و ئەڤان بگرە شارستانیەتا شەرقی یا ئیسلامی بگرە و ملەتێن دی ژی گەلەک گەلەک ملەتان و جحا وەکو کەساتی ت ناڤ دا تێتە دیتنێ. ئەڤ پەرتووکا هە ناڤێ وێ یێ ئەسڵ جحا ضاحک و مضحکە یا عەباس مەحمود عەقادیە وەکی من ئاماژە پێ کری. مە ناڤێ وێ کریە جحا کەنیکەرێ پێکەنوک یەعنی هەر ئەو کەسە یێ خەلکێ ژی تکەنینتن هەم ژی پێکەنوکا بۆ خەلکێ دبێژت و ئەو بخوا ژی تکەنتن ڤی ڕەنگێ هەمەش بەر ڤێ چەندێ ناڤێ وێ کوردی ئەف ناڤێ هە لێ کریە یەعنی دو کریارە ئەنجام دتن جحا هەم پێکەنوکا دبێژتن هەم ئەو خوەژی کەنیێت کت و خەلکێت کەنینتن ئەڤی وەسفێ هە جحا هەمی دەما بەرنیاسە. واتە لە زمانی عەرەبیەوە وەرەگێڕاوە؟ 10 بەشا پێکتێتن. بەڵێ بەڵێ ئەف پەرتوکا 18 بەشا پێکتێتن بەشێن وێ یعنی ئەم شێن ڕەنگێکی گشتی سەر دوو ئالیا دابەش بکین. ئالیەکێ وێ مرۆڤێن ئەکادمی چێن بۆ خو ئەستیفادێ لێ بکن کەنی ئەدەبیاتێ دا چییە کەنیت فەلسەفێ دا چییە کەنیت ناو ملەتێن جیهانێ دا چاوە هاتیە بەحسکردنێ کەنیت ناوا کتێبێن پیرۆز دا ناوا قورئان و ئنجیل و تەوراتێ دا چاوە هاتیە بەحسکردنێ یعنی وەکو کەساتیێن ئالیە دەرونی چاوە کەنی هاتیە بەحسکردنێ ئەvە هەمی وەکو ئالی تشێن خوەت ناو دا ببینن وەکو ئالیەکی ئەکادمی. ئالیە دی ژبلی ئەکادمیاوێ ئالیە پێکەنوکی ژیت ناودایە سەرهاتیên جحایت ناودانە کو جحا gelek serhatî li ser zarê cihayê hatîne vegêranê gelek şwanat nav vêrê da hene û hatîne vegêranê ev serhatiyên cihayî rengên cida cida hatîne wergêranê ev serhatiyên he ku serhatiyên xweşin bi rastî jî yê dikenîne di nav da. باش مامۆستا ئێمە لە ناو کوردا خۆمان چەندین کەسایەتیمان هەیە کە قسەکانیان دەساودەس و دەماودەم هاتووە و قسەی نەستەق و بابەتی جوان و پەندی پێشینانمان هەیە جا ئیتر لە ناوچەکانی سۆران بێ یاخود لە بادینان بێ فەرق ناکە یعنی ئەمەوێ بزانم جوحا و چیرۆکی جوحا یاخود ئەو بابەتانی کە لەناو ئەم کتێبەیە هەیە لەگەڵ بابەتەکانی خۆمانە یەکەگرنەوە یاخود جیاوازن لە ڕووی کەلتور و لە ڕووی زمانەوانی و لە ڕووی ئەو پەندانەی لە ناو ئەم کتێبەیە هەیە. بەلێ وەکی دڤێرێ دا ژی هاتی بەحسکردنێ جحا نەبتن کو کەسێکێ کەسێکێ ئێک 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 دەولەت یان ئێک وڵاتی بتنێ بتن. جحا کەساتیەکی جیهانیە تقریبا بخوە گرتیە ئەوی کەسێ هە. یعنی ناوا شارستانیەتا عەرەبی دا بەحسێ وی هاتیە کرنێ ناوا ئیرانێ دا گەلەک سەرزارێ وی وەکە مەلا نوسرەدین هاتیە ناسکردنێ ترکیا بناوێ مەلا نوسرەدین هاتیە ناسکردنێ دەف مەد کولتورێ کوردی دا وەکی وا ئاماژە پێکری مە کەساتیە ناودار مەلای مەشهور یە هەی یانژی مەلای مەشهور کەواتە مامۆستا مەلای مەشهور و مەلا نەسرەدین و جوحا و ئەمانە هەموو یەک کارەکتەرن و. لە ناو نەتەوەکانە بە جیاواز ناویان ئەبێنرێ؟ عباس محمود العقاد هەمیا وەکی ئێک کەساتی القەلەمت دتن هەمی و بەس هەندێک جا ئاماژە بێ چەندێژیت کتن کو نەخێر ئەف چیڕوکێن هە نەبتنێ ئێک ئێک کەسینە بەڵکو یت گەلە کەسانن یعنی نەت سەردەمەکی دیارکری بتنێ دانن بەڵکو چەندین سەدەیان ئەف ئەف چیڕوکێن هە سەر هەلداینە ئەف سەرهاتیێن هە سەر هەلداینە سەدێ دوێ کۆچی بتایبەتی ژی ناوا ئیسلامێ سەر هەلداینە سەدێ چارێ یم کۆچی ناوا ئیرانێ و وان گەلێن هەیەن تورکیا سەر هەلداینە و هۆسا پێ تێتن یعنی نەت بێژتن کو ئێک کەساتیێ دیار کریە لێ سەرهاتی تقریبا سەرهاتیێن هەمی وڵاتا وەکی ئێکن یان ژی هەلگرێن ئێک واتایینە یعنی سەرهاتیەکە عەرەبی ڕەنگە وەکی سەرهاتیەکە فارسی بتن ڕەنگە وەکی سەرهاتیەکە کوردی بتن یعنی گەلەک جاران ئەف هەفبەشیە سەرهاتیە و داستانێن سەرزارێ جحایی تێنە ڤەگێڕانێ هەمان ئەو سەرهاتینە یەک و ئەم کوردجی ڤەدگێڕین و بۆ خوا حسێبت کین وەکو سەرهاتیەکە کوردی کوتناف کولتور و ملەتی کوردا هەیە. باشە مامۆستا چۆن بوو لە ئێستایا بە پێویستت زانی کە کتێبێکی لەم شێوەیە وەربگێڕیتە سەر زمانی کوردی؟ بەێ. وەڵا ئیدی ژیانا vê gavê bi rastî mixabinîş egerê şer û şûr û nexweşiyan û egerê van aloziyên çêd bin hemî bûye trajîdî. Êdî xelk mihtacî hindek komêdiyayê ye. Nav jiyana wan de hebitin ya rojane. Ez bêjim êkiş xalên giring eve ye ku xelk hindekê berê xwe biditin aliyê komêdiyayê û hindek sehbetên komêdiya bêne kirinê. Eve êk. Aliyekê dî jî ev komêdiyaya he ne komêdiyayeka xalî ye, belku komêdiyayeke rengekê gelek cara bi hîkmet vê axiftinê dibêjitin, vê serhatiyê dibêjitin da ku ew kesê beramberî wî bo xwe hîkmetekê jê werbigiritin, bo xwe tiştekê jê werbigiritin wekû hizrek, wekû avakirinek tê da werbigiritin. Yanî we nebitin ku hemî dema ev axiftinê di serhatiyê têne gotinê Serhatiyên ehmeqatiyê haşa haşa bo ehmeqî bêne gotinê bi tenê. Hema bes bo pê keniyê bin. Nexêr. Gelek ji wan serhatiya hîkmetê pişt ra heyn û helgirên hîkmetekê ne. Baş. Mamosta ئەم کتێبە بە زاراوەی سۆرانی کردوتە یاخود بە زاراوەی بادینی تەرجومەت کردووە؟ وەڵا دەف من فەرقی نینە ناڤەرا زاراوێ کوردی هەر کی لای ئێمەش هیچ فەرقی نییە بەڵام وتم بە پێی ناوچەی جوگرافیاکە و بێ بزانین بە کامیان زاراوێ بادینی نوێسیە من بە بادینی نوێسیە کەواتە بیکە بە سۆرانیش کرمانجی من نوێسیە بیکە بە سۆرانیش مامۆستا. وەڵا هەنەکێ بارێ من گرانە ئەگەر هەڤال هەبن خوا پێ بکەم بکەن سۆرانی ئەس حازرم هاریکاری ئەوان بکەم ئەس مەمنونم هەر کەسێ هەبتن ئەزێ دەرفەتێ دمێ و ڕێکێ بۆ ڤەکم ڤی کارێ هە هەگەر ئەنجام بدتن ڕابتن کو ئەڤێ کتێبێ بکتن سەر زاراڤێ سۆرانی جێ شانازیا مەیە مامۆستا کوردی هەمێ جێ شانازیە نەبوو. جەنابت باست کرد کە ئێستا چیرۆکی تراژیدیا و بابەتە خەمناکەکان زۆرن بۆیە ئەم کتێبانە پێویستن کە وەربگێڕرێتنە سەر زمانی کوردی و چاپ بکرێن و بڵاو بکرێنەوە. باشە جەنابت خۆت مامۆستای زانکۆیت و خوێندکارت هەیە و خوێندکار پێیەگەیەنیت و خوێندکار فێری علم و زانستەکەی. لەم کتێبانەیە هیچ بابەتێکی زانستی هەیە کە بە شێوەی تەنز یا بە شێوەیەکی پێکەنین بۆ ئەوەی خوێندکارێک بتوانێت سوودی لێ ببینێ یا بابەتێک هەبێ لە ناو ئەم کتێبانەیە سوود بە خوێندکار بگەیەنێ؟ مەبەستت لە ناو کتێبەکانی زانکۆیە یان لە ناو ئەم کتێبەیە؟ نا نا لە ناو ئەم کتێبەی وەکو جوحا باسەکەم. ئاها وەکو جوحا. نا من پێش من بەحس لێ کرد ئەف کتێبا هەیە جوحای دوو ئالییا بخوا ڤەدگرتن. ئالیەکێ وێ ئالیێ ئەکادمیە تەقریبەن. ئەوە یەکو خەلک شێتن وەکو ئەکادمی بخوا ئەستیفادێ لێ بکت مفای ژێ ببینتن. ئەکادمیا وێ بجا تو ئالیێ دەروونناس کەنی ناڤا دەروونناسیێ دا چەوا هاتیە وەسف کرن. کەنیت فەلسەفێ دا چەوا هاتیە وەسف کرن. ملەتێن کو بەرنیاسن ب کەنیێ کیش ملەتن. ت ئەدەبیاتێ دا کەنی چەوا هاتیە وەسف کرن. ئەڤە هەمی ت ناڤ ڤێرێ دا هاتیە بەحس کرنێ وەکو وەکو زانست هاتیە بەحس کرن. ئالیێ دی سەرهاتی ژیت ناڤ دا هاتینە بەحس ئاخر ئەو لایەنە ئەکادیمیانە ئەو لایەنە ئەکادیمیانەمان بۆ باس بکە مامۆستا یعنی ئێستا جەنابت پێشتریش قسەت کرد کە وتت دوو لایەنە ئەم کتێبە. لایەنە ئەکادیمیەکەی کتێبەکە لە کوێیە؟ یعنی کام خاڵانەیە کە بە شێوەی ئەکادیمی باسی کراوە و گرنگیەکەی لە چیایە لە لایەنە ئەکادیمیەکەوەی ئەڵێم. بەێ گرنگیا وێش ڕووی ئەکادمی و وەکە من بەرێ خودانە سەر ئەدەبیاتا کوردی کری و بەرێ خودان لێ کری نزانم حتا نوکە من نەدیتیە ڕاستی ژی کتێبەکە وەکی ئەvê باش هاتبت نوێسینێ سەر کەنیە کاکەنی چییە؟ یعنی ئەگەر ئەم نوکە تێن نامەیەن ئەکادمی ئەنجام دین شماستەر و دکتۆرایا درست ئەم تێن ئەوان تەفاسیلێن هەر دین بابەتی بۆ نمونە ئەگەر ئەم سەر کەنیە بکین ئەم دێ کەنیەت ئەدەبیاتێ دا وەرگرین کەنیەت فەلسەفێ دا وەرگرین کەنیەت کتێبێن پیروز دا وەرگرین کەنیە ناو گەلەک ئالییا دا دێ وەرگرین وەکو بەشێن تیۆری دێ بەحس لێکین و پاشی ژیت بەشێ پراکتیکی دا دێ ئین سەروێ یا کو مەبەستا مە ژێیە ڕێک و درست ناو ئەvê کتێبێ دا ئەف ئالیێن هە هەمی هاتینە بەحسکردنێ یعنی هەر وەکو تو بێژێ تەمامەن پەرتوکێکا ئەکادمیە هاتیە ئەنجام دانێ ئەس نزانم ئەم گەلەک کل سەر جحای ئاخفتین ما ئێکا دیش بیر کرد ئەم بەحسێ وێ بکین ئەوە ها ئێکش وان کتێبێن دیە خەر ئێمەش بەلامانەوە گرنگە مامۆستا بۆیە ئەمانەوێ زۆر باسی جوحا بکەین و بابەتەکانی ناو جوحا حتمما بەلامانەوە گرنگە بۆیە میوانداری جەنابیشتمان کردووە. بەێ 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 ڕاستە این مافدارە نەزانم وەک تا ئاماژە پێکری ڕاستیژی ژیانا سەردەم ژ ئەگەرێ ڤان تراژیدیایên زێدە، نەخوەشی و قەهر و خەما بۆ خەلکێ چێت بتن. بەڵێ. خەلک محتاجە بەرێ خwedanê li aliyê komîdyayê bikitin. Ev komîdyaya ku serhildana wê di esil da her girêdayî bûye bi trajîdyayê, her serdemên kevnên Yûnanê da li gel trajîdyayê serhildaye yanî. Belê. Xelk jiyana xwe bi her du aliya derbaz dikitin. Heger xelk berdewam di nav trajîdyayê da bitin, xemgîniyê da bitin, di xemê da bitin, jiyan derbas nabitin. û Rast e. lewma mihtacî pêyê duwê ye ku komîdya bête digel da heta ev mirovê hebişêt û ev jiyana hebişêtin bi rê ve biçitin bi vî بەڵێ. rengê he. کەواتە مامۆستا ئەمە باسی کتێبی جوحامان کرد و باسی ناوەڕۆکەکەی و گرنگیەکەیمان کرد لە ئێستاە کەواتە با باسی ئەو کتێبەی تر بکەین کە لە ئێستاە وەرەگێڕاوە ناوەڕۆکی ئەوە باسی چیەکە و گرنگیەکەی چییە لە ئێستاە؟ بەێ ئەڤها نەوەرگێڕانە ئەڤها ناوێ وێ دەهدەهێ ئەڤینێ واتە ئەمە سەرساکنێ نووسیوتە؟ ڕەوزا مەدینێ ئەڤە وەرگێڕان نینە ئەڤە ڤەکۆلینەکە ئەدەبیە بەڵێ. دەستخەتەکێ شعریە دەستخەتەکێ کەڤنێ شعریە بناوێ دەهدەهێ ئەڤینێ سەرساکنێ ڕەوزا مەدینێ یا شاعرەکێ مەیێ کوردایە li باکورê Kurdistanê Mela Ebdullatîfê Berwarî rehmeta Xwedê lê bitin ku êkê şairên me yên Kurdaya şi'ra xwe li ser şêwazekê klasîk nivîsiye. Belê. Ev şi'ra heya dehdehê evînê. Me destxetê wê înaye veguhastiye nivîsîna serdem ya vê gavê û ji bilî wê jî me vekolînek li pêşiya wê belav kiriye li ser evê şi'ra he ser evî şêwazê evê şi'rê me vekolînek jî ser encam daye. Ev pertûka he شلایە من و کاک عمران عیسایی و کو یەکش گەنجên me yên bajêrê باش Zaxoyê لێکۆڵینەوەکە çeleng لەسەر کەسایەتی زیرەکە. ڕەحمەتیە یا لەسەر شعر و نووسین و بابەتەکانێتی مامۆسا؟ نه شعراوê ئەسڵێ خۆدا لەسەر پێغەمبەریە صلی الله عليه صلی وسلم الله عليه وسلم. نعتە شعرا نعتیە بتبێژنێ ستایشکردنا پێغەمبەریە صلی الله عليه وسلم لێ شێوازێ ئەوی شاعری شێوازên شاعرên diyên Kurd cidayە چەوە تایبەتمەندیە ئەvê شعرا هەچیە هاتیە 25 پیتên زمانê Kurdî û Erebî 25 پیت ئیناینە هەر پیتەکێ ده بەیت yên شعری بۆ نوێسینە بۆ نمونە بۆ ئەلیفێ بۆ پیتا ئەلیف ده بەیت نوێسینەش دەستپێکێ حتا دوماهیە سەروایە وێ قافیەیە وێ bi ئەلیفێ bi دوماهی کتێتن دیڤدا پیتا بێ جارەکا دی هاتیە ده بەیت نوێسینە و پیتا بێ قافیەیە وێ یان ژی سەروایە وێ bi دوماهی کتێتن هۆسا حتا پیتا جیمێ و حتا پیتا یایێ 25 پیتی ناینە هەندێک پیتên کوردی ژیت ناودا هەنە بۆ نمونە پیتا گ یا کوردی v یا کوردی ئەv پیتên ها yên کوردی jî ناوێ ئەلفابێ دا هەنە یعنی وەکی شێوازێکی ئەلفابێیە لێ شێوازێ وێ شێوازێکی gelek xweşe ku evî şairê he encam day بۆ نمونە پیتا ئەلیفێ دا هۆسا دبێژتن الصلاة والسلام سەروی حەبیب مەکەئی پاشیکو ئەو چوو مەدینێ مادناف وێ ڕەوزەئی. Ew hebîbê erz û esman Reb ji bo wî çêkirî qîbleya ehlê qulûban it hudûr û secde î. Eve pîta elîfê da wisa dibêjitin. Mamosta. Tu pê da biçî pîtên dî hemiya deh dehe ne, deh malik deh malik in û diyar e eve nav şi'ra kurdî da pêştir jî hatiye bikarînanê. Şêx Nûreddînê Birîfkanî ev şêwazê heye şi'rî bikarînaye di nav şi'ra kurdî da. Lê êk ji taybetmendiyên evê şi'rê jî eve ye ku evî şairê heyê kurd ev karê he encam daye Mela Ebdulatîfê Berwarî. Baş mamosta تخوا با با بچینەوە سەر کتێبەکەی جوحا ئەگەر بکرێت تۆزێک لەو پەندە یاخود لەو بابەتانی کە لە ناویایەتی کە بەلای جەناب تۆ بەلای خۆتەوە بابەتی جوان و پێکەنیناوی و گرنگیش بن لەگەڵ ئەوەی کە پێکەنیناوین یەک دوو دانەمان بۆ بخوێنیتەوە ئارۆڵە. وەڵا کاکە گوتی جارێکی جحای کەرێوی بەرزە بی جحاژە هەر لێ گەڕا و لێ گەڕا ناو خەلکێ دال کەریت گەڕا گوتی وەڵا گەلی خەلکێ کەرێ منێ بەرزە بی بەس ئەلحەمدلیلا خەلکی گوتی کاکە ئەف ئەلحەمدلیلا چیە تو دبێژی کەرێ تەێ بەرزە بی گوتی ئێ مانێ ئەز بێژم ئەلحەمدلیلا ئەگەر ئەژی سەر پشتاوی کەری بام ئەژی دال گەل هەندا بم. بەڵێ. ئەمە یەکیش وان سحبەتایە کو دەست خۆش بێ. سەر زارێ جحای تێنە بەگە. دەست خۆش بێت مامۆستا. واحید سندی نووسەر و مامۆستای زانکۆ زۆر سوپاس هیوادارین لە داهاتووتا بتانی ئەم کتێبەش بکەی بە سۆرانی بۆی کە ئێمەش بە تەواوەتی لە تەواوی کتێبەکە تێبگەین.